اس تما۔ دا دنیا ٹی تو اللہ ءِ دا نظر نا خننگ کپن، لیکن قیامت آ دیدار ضرور مرو۔ دیر اللہ نا دیدار نا شوقین ءِ؟ پاوہ یار، ہرن نمے کہ عاشق ارے صحیح یا ہندن لوڑی باز ارے؟ پکا شکر ءِ، پکا شکر ءِ۔ ہرے اگر دان دی پکا شکر ءِ، گڑا نماز آتے تیٹی ہن کمی کپیرے، پکا شکر ءِ، زکوٰۃ آتے ٹی تینا کپیرے۔ انتے محبوب ہند گڑاس آرڈر کیک تو اونا ہیتے منوئی تمک۔ ای نے تینا سینہ غا خلوہ، ای نے کہ صدقہ مریوہ، اینگا سائیں پائے بجی مریک، الی تہ ٹرکائفے تہ۔ اینو پگہ نا the face بک آتیا بریک، ہندنو کرے عاشقی ماشقی دا مارکو پورا خلیرہ۔ ہر قسم نا عاشقی خلیرہ۔ لیکن اللہ نا عاشقی کرے، حقیقی عاشقی ءِ، اے مجازی ءِ۔ اسٹ اس ہننگ ٹی، اسٹ اس ریک آتا زی آ توسنے کرے، لکھنگ ٹی ءِ۔ ابا دیر ءِ پن ءِ پائے، عبدالقیس ءِ پن کنا، داڑے ہلکہ توسر لکھنگ ٹی پائے، تینا محبوب نا پن ءِ لکھنگ ٹی it. دیر ءِ محبوب نے پائے، لیلیٰ ءِ محبوب کنا، ہمو عبدالقیس ءِ مجنون پارہ تہ، مجنون ٹی مشہور ءِ مجنون اٹ۔ انت لکھسہ پائے، لکفتم اشک نام لیلیٰ می‌کنم، خاطر خود را تسلیٰ می‌دهم۔ ابا ای تینا عاشق نا، معشوق نا کرے غم ٹی غلطان اٹ، لکھوہ، ولدا کرے مٹافوہ، لکھوہ، اسہ مزہ اس کنے حاصل مریک، بار بار اونا پن کنا مون ٹی بننگ ٹی، بار بار۔ نم تو گڑا انت پائک مولانا؟ مولانا مثنوی، عشق مولا کی کم از لیلیٰ بود، کوئی گشتن بار او اولیٰ بود۔ اڑے نی او مجازی و عاشق اسے کہ داخہ قربانی تننگ ٹی، نی حقیقی عاشقی ٹی تینا کرے عشق ءِ تبدیل کر، اللہ تو تینا عاشقی ءِ کر۔ نے خبرے، نم اللہ غا عاشق ار تو اللہ نمے عاشق۔ امر مولوی صاحب، اللہ سہب ئنا بش مریسہ نماز آ، تغ مسلط کرے کرے، نی ہمو شیطان شاغا کرے، نی بش مننگ کتہ، اللہ ءِ بش کننگ ٹی۔ اللہ ءِ داڑے نمے ایسنے۔ دا وخت آ نمے اللہ ءِ، نے آن کنے آنبارو پین بہترین بندغ بھاز ءِ دنیا نا تہٹی۔ اینو مسجد آن مرو، اینو دا محفل آن مرو، اونا وجہ دادے نے اللہ خواہس کہ نی داڑے بسوس۔ اللہ نا ہندن ننا استاد اس اسکہ، شیخ الحدیث، او پائے، بابا انت عجیب ہیت کہ عشق اول در دل معشوق پیدا می‌شود۔ عشق اول در دل معشوق پیدا می‌شود، تا نسوزد شمع کی پروانہ سوزد می‌شود۔ عشق اول ٹی معشوق نا است ٹی پیدا مریک۔ ایسکان چراغ لگتنے پروانہ ہشمپک ای آ تہ۔ سمجھتنے؟ ایسکان بتی لگتنے پروانہ ہشمپک ای آ تہ۔ بتی تینا کرے چہرہ نشان ایتک، او پائے کہ ای نا عاشق اٹ، داسہ دا پائے گڑا ای نا عاشق اٹ، گڑا بدن ءِ تینا، جان ءِ تینا ہشک، لیکن کہ قربانی تینا تو ایتک۔ کل آن بھلا نعمت انسان نا زندگانی، زندگانی آن پد کرے بھلا نعمت، دا زندگانی نے کہ بھلا نعمت جنت ءِ۔ کل آن بھلا نعمت جنت ءِ۔ اے بنگرے مولوی کن بھلا جنت ٹی انت ارے دا؟ ایڑے اینو ریٹ خوف۔ یا اینو نمڑے ولدا سا ہندا کسا نہ نہ بابا، ایڑے کل تیار تیار۔ اصل بالکل نے ذرہ سے نا انت بابا۔ ارادہ کر، ہمو ارادہ نا مطابق اٹ نے فیصلہ کر۔ نی ارادہ کہ دا مائبہ نا کنے کہ، ارادہ کہ اونا کنے کہ، پال تیا بوزے تخاس پاس ہف پری آ تہ، شراب آ تیا بوزے تخاس پاس ہف پری آ تہ، اے گڑا شروع کس پاس ہف پر، ہندنو لذیذ گڑا، انگا کرسا انگا خیز مرسا کان۔ دا اف کہ ولدا روم کن لیٹرین میٹرین نا اسفک ہچو گڑاس۔ تو کنا عزیز انگا محترم آک، دا کل مننگ ٹی انت خاطران کہ ننا محبت اللہ تو مرے۔ اللہ تو محبت مننگ ہمو وخت آ مرو کہ نن دہننگا ادارہ غاتے ٹی تینا تعلق ءِ تخون، علماء تو نن کرے تولون اور علماء تا صحبت ٹی تولون، صلح تا صحبت ٹی تولون، گڑا نن ہر کہ خواہد ہم نشینی با خدا، گو نشیند با حضور اولیاء۔ ہر کس کہ پائی اللہ تو ملاقات کیوہ، اللہ تو دیدار کیوہ، گڑا دا نیک آتا مجلس ٹی برے، اللہ تو نا دیدار مرسا کائک۔ دیدن او دیدن خالق شدہ است، خدمت او خدمت حق کردن است۔ دانا، دا نیک انگا بندغ تو توسس، اللہ نا ولی تو توسس، عالم تو توسس، ہندن سمجھے اللہ تو توسس، اللہ تو ملاقات۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائے، من اراد رضائی، مچے توجہ دان کرے، من اراد رضائی فلیکرم صدیقی، ہرا بندغ اس کہ ارادہ کرے کہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اودا راضی مرے، ہرا بندغ اس کہ خواہے کہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اودا راضی مرے۔ میجر صاحب نی ہندا خواہسہ کہ خدا نیان راضی، اللہ راضی مرے، اللہ نا رسول راضی مرے، ہر کس خواہک ہندا نے۔ ہر بندغ اس رسول فرمائے کہ ای اللہ نا نبی اودا راضی مرے، فلیکرم صدیقی، کنا دوست آتا گڑا عزت ءِ کبو۔ اصل حدیث نا لفظ، فلیکرم صدیقی، کنا دوست آتے عزت۔ من زارہ فقد زارنی، ہر کس اوفتا زیارت کرے گویا کہ کنا محمد نا زیارت کرے۔ ومن صافحہ فکأنما صافحنی، ہر کس اوفتو مصافحہ کرے، بغل گیری کرے، گویا کہ کندو محمد تو کرے۔ ومن جالسہ فکأنما جالسنی، ہر کس اوفتے تینا رہی آ توریفے، گویا کہ کنے محمد ءِ تینا کرے رہی آ توریفے۔ من اکرمہ فقد اکرمنی، ہر کس اوفتا عزت ءِ کرے، کنا محمد نا عزت کرے۔ ومن اکرمنی فقد اکرم اللہ، ہر کس کنا عزت ءِ کرے، گویا کہ اللہ نا عزت ءِ کرے۔ ہر کس اللہ نا عزت ءِ کرے، فلہ الجنۃ المأوی بلا حساب۔ جنت المأوی ٹی کائک سیدھا۔